क्या नाम है बच्चे आपका? वालिद साहब का क्या नाम है? कितने पारे हिफज हो गए हैं आपके? 17। आज 14वें पारे का टेस्ट है। 14वें पारे में से बच्चे आप पढ़ो अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वक़ाल अल्लज़ीना अशरकू लौ शाअ अल्लाहु मा अबदना मिन दूनिही मिन शै। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الذين أشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن ولا آباؤنا ولا حرمنا من دونه من شيء كذلك فعل الذين من قبلهم فهل على الرسل إلا البلاغ المبين ولقد بعثنا في كل أمة رسول أن اعبدوا الله ولقد بعثنا في كل أمة رسول أن اعبدوا الله ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين إن تحرص على هداهم فإن الله لا يهدي من يموت إن تحرص على هداهم فإن الله لا يهدي من يموت من يميت وإن تحرص على هداهم فإن الله لا يهدي من يضل وما لهم من ناصرين وأقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت بلى وعدا عليه حقا ولكن أكثر الناس لا يعلمون बस हो गया। अब पढ़ो वलौ युआखिदुल्लाहु अन्नास बिजुल्मिहिम। أعوذ بالله بسم الله الرحمن الرحيم ولو يؤاخذ الله الناس بظلمهم ما ترك عليها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون ويجعلون لله ما يكرهون وتصف ألسنتهم الكذب أن لهم الحسنى لا جرم أن لهم النار وأنهم مفرطون تالله لقد أرسلنا إلى أمم من قبلك فزين لهم الشيطان أعمالهم فهو وليهم اليوم ولهم عذاب أليم। बस अब यहाँ से पढ़ो 14वें पारे में से इन्नल्लाह यअमुरु बिल अदलि वल इहसान। بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأوفوا بعهد الله
बिअहदिल्लाह इदा आइन साफ नहीं थी। बिअहदिल्लाह इदा आहादतुम वला तंकुदुल अयमान بعد توقيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون ولا تكونوا كالذين قضت غزلها من بعد قوة أنكاثا تتخذون أيمانكم دخلا بينكم أن تكون أمة هي أربى من أمة إنما يبلوكم الله به وليبينن لكم ठीक है, वलयुबय्यिनन, ठीक है, वलयुबय्यिनन लकुम यौमल क़ियामति मा कुंतुम फीहि तख्तलिफून। अब यहाँ से पढ़ो, इन्ना इब्राहीम कान उम्मतन क़ानितन लिल्लाहि हनीफा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना इब्राहीम कान उम्मतन क़ानितन लिल्लाहि हनीफा वलम यकु मिनल मुशरिकीन शाकिरन लिअनउमिहि इज्तबाहु वहदाहु इला सिरातिम मुस्तकीम वआतैनाहु फिद्दुनिया हसनह वइन्नहु फिल आखिरति लमिनस सालिहीन थुम्मा औहैना इलैका अन इत्तबि' मिल्लत इब्राहीम हनीफा वमा कान मिनल मुशरिकीन इन्नमा जु'िल السبت على الذين اختلفوا فيه وإن ربك ليحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون। माशाअल्लाह, जज़ाकल्लाह, आप पास हो गए हो, ये लो इनाम वसूल करो। ठीक है, शाबाश। अल्लाह ताला और मेहनत करने की तौफीक अता फरमाए। अल्लाह ताला आपको अपने वालिदैन के लिए सदका जारिया बनाए। जज़ाकल्लाह।